Tic tic alikoum, tic tic, tmenna la santé. La santé ou le moral y kon mzyen. Fimti, kid moi lqito prendre du plaisir. Diro bhal bhal lhem ma kinch hal lbelad nihaïen. Essayez-vous de dire qu'il y a des problèmes. Hein. Même si Kainé essaie de vous dire que dans ce monde-là, il n'existe que le plaisir et que le bonheur. Hein, et que l'humour. Je vais faire le portable. Je vais faire le portable. Je vais faire le portable. Je vais le portable. Parce que je vais les signaux. Je me dis, je vais faire les mails, je vais les chier. Donc, je vais faire les portables et les sigilos. Fimti, ou les deux portables ndirou bihom l'information ndirou باش nkounou à jour. Nkounou à jour, vous savez que ils ont payé fort pour nous attaquer. Ils ont payé très fort pour nous attaquer. Hana, on n'attaque personne. Hana, même si l'inch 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 m'a wahed n'hamz. Qadron n'aounou pour le rétablir psychologiquement ou psychiatrement s'il veut accepter, mais même si l'inch bach n'bqaou m'darbin m'a parce que ça a trop duré. Artoub li had le problème, tout moi yallah ketchifouf les réseaux sociaux. Et je vous comprends, femkoum, ana raïchou depuis 63, depuis que j'avais 5 ans, 4 ans, j'entendais kelmet marroki depuis que j'étais petit. Ou de marroki, ou de marrokiya, ou de. Ah, l'ept, ça je l'entendais depuis longtemps. En réalité, hadchi بالنسبه لي انايا had la واحد le moment, صراحه, واحد le moment تيقت قلت واقيلا ils ont changé. Mchit. Mchit deux ou trois ou quatre ou même cinq reprises parce que j'ai ma femme qui est de là-bas. Elle est de là-bas. خصني نمشي نشوف نشوف les amis et tout ça, les amis. Parce que le seul ami que j'avais, le dire ça, c'était un Marocain que son père avait changé nationalité algérienne, malgré lui, parce qu'il était très très malheureux d'avoir changé la nationalité. Au niveau du service militaire, Diallo, il m'a raconté tellement de choses, il est mort, l'Irahmo. Donc, comme je vous disais, on n'a jamais attaqué ce pays, ni médiatiquement. عمرنا اتاكينا داك لي بي مالغي تو سكي نوزا في كانت واحد ليميسيون ديال المغرب الشعوب وكانوا كيضحكوا علينا ويعيرونا وكان مصطفى العلوي كان كيجاوب وبعض المرات فوجدا حزين جديني دونك حنا عيب عليهم والله الا عيب هذا سيد مولا رمضان بارا 80000 70000 بغي يستغنى والحمله اللي راهم دايرين هاد الشعب ايوا اون نو بو ريان يفير سي با حنا عندنا هادشي موجود الحمد لله نو سوم هادشي كلشي موجود شنو خاصنا حنايا خاصنا دابا غير المغاربه ديال الداخل يقتنعوا على ان بلادهم سي ان جولي بيي فيه كل شيء الحمد لله فهمتي دونك المصريين كاين سيغتان لي صافون ديال المصريين كيعترفوا بالمغاربه ريكونيسون سي بور سا كو جو كنقول لو تيموانياج اي لا ريكونيسونس دو غران شوش قال لك على القاهره هذا غادي يقول لهم هنا كاين توت ليستوار هنا كاين ما تزال الشوارع حتى الان تحتفظ باسماء هذه القبائل زويله كتابه الجزريه الفاطميه البرقيه وقبائل اخرى القاهره بنيت وكان لها ثمانيه ابواب تبركا بالجنه التي Donc
هذا سيت ان ايجيبسيان بارمي لي غروند بيرسونتي ديجيبت كيقول لهم القاهره شكون بناها؟ بناها المغاربه. حائط المغاربه راه ماشي حنا اللي بنيناه، راه بناوه المراركه. شو ليكسبو شو ليكسبو. C'est magnifique, magnifique, Morocco, lovely kingdom, Morocco, yeah, lovely kingdom. Hada tchoufou, hada tchoufou, magnifique, pour te t'aoudou l'expo, Maroc Expo, les classes à premier, بالحق ماشي بالنقيل, tout nous appartient. Houma, daba, ça fait deux ans, très bien, kout likoum oudi, alèche houma kaysebou yairo, hachien, kanchoufoum likout sgher. فهمتي بحال شي واحد ما قدرش يدار معاك كيبعد ليه بعيد وبقى يسب فيك ويعايرك، السبان والمعيور فهمتي، قدرش يدار معاك فاس فاس. هاد السب والمعيور سي ان سين دو فابليس اي دابسونس دارغيومونطاسيون دو بروف. لارغيومونطاسيون ستادير لابسونس دو بروف و دو جيستيفيكاسيون دو لاغ هيستوار. علاش كيسبو؟ لان ما عندهمش كيفاش يبرر معاك الموقف ديالو، لان كيتحرج كتحرجو كي تهضر ليه على التاريخ ديالو، تهضر ليه على شي حاجه كيبقى يسبك، بالخصوص مع المغرب. هما كيسبو شحال من بلاد، ولكن مادام اننا حنا بغاو يخلقوا لنا دوله صحة وبقاو كيامنوا هاد لي زيليت الصغار، لان هاد لي زيليت سون بلي دونجور كو لي فيو. اتونسيون كنوصي لي جون ماروكان، هاد لي جون دوجوردي كو سوا اون اوروب او زيتازيني او شيزو، اي سون بلي دونجور كو لي ماروكان. جو نو فوز انسيت با على باغار ولا شي حاجه، جو فوز انسيت ان نخال نخال، فو لي زابوندوني، فو نو لي فريكونتي با. سي تو، با لا ان، ما بغيناش حنايا الكراهية، لا ما نوصلش للنيفو ديالهم، باسكو نو اوني دي سينيور، فهمتي، حنا شي حاجة أخرى، وي اوني دي سينيور، باسكو عندنا آداب أخلاق ومحافظين عليها مع جميع الدول، ما كنعط، وما فيناش داك فهمتي، داك البخ الخاوي وداك الهاو هاويس، ها علاش كنت قلت لهم، هانت، أسألك كمؤرخ وكباحث جامعي، هل تتفق معي إذا قلت لك أن في الجزائر نخشى من التاريخ؟ إذا اتفقت معي في هذه الفكرة، لماذا نخشى التاريخ في الجزائر؟ يعني من 62 إلى يومنا هذا هناك أشياء كثيرة ما زال يرفها الغموض في الجانب التاريخي، لماذا نخشى التاريخ في الجزائر؟ والله شوف، هو هذا كلام الأستاذ الكبير دكتور أبو القاسم سعد الله، مقال شهير، الخوف من التاريخ. الجزائري في الحقيقة يتستر بمساحيق، يتستر بإيديولوجيا لا يؤمن بها إيمان عميق جدا، يتستر بوطنية كاذبة، يتستر بوطنية كاذبة، يتستر بمصلحة وطن، ويدافع عن أنانيته كشخص في الظهور وحب الظهور إلى غير ذلك. لكن أنا أقول أنه التاريخ حقائق ووثائق. صحيح. الذي يخشى التاريخ هو الذي يخشى أن يعرف جذوره وأصله. فإذا كان هذا الرجل ينتمي إلى جذر فاسد، فمعنى ذلك أنه سيغطي التاريخ، وتغطية التاريخ بتزوير الحقيقة وبشتم الآخرين وبحرق الوثائق. نعم. ثلاث أشياء مهمة جدا في الخوف من التاريخ. الأمم والشعوب المتحضرة لا تخشى التاريخ، لأن التاريخ فيه وعليه. صحيح. هناك تاريخ صادم، لأن التاريخ أنا لما قريت في الجامعة يقول التاريخ يدين الشعوب، يدين القبائل، يدين الأفراد، يدين الحكومات، ويدين الدول، ويدين الحضارات. المشكل في الجزائر أولا وقبل كل شيء مشكل هوية، سيت ان بروبليم ايدونتيتير. عبالكم نقول لكم حاجة، بالك جو في شوكي لي زالجيريان، يتشوكاو، عبالك بلي كنو سوم لو سول بي او موند كيما طارق لي سون بروبليم ايدونتيتير. اليوم 52 سنة بعد الاستقلال، الجزائريين ما على بالهمش شكون يكونوا. كي سوم نو اون طونك الجيريا، هذا هو السؤال. مصطلح، حنا شعب بدون دستور، ما عندناش كواخت في التاريخ، هايمين، نو سوم دي كلونديستان دو ليستوار. Nous sommes des risquiers de l'histoire. Zadem Blakwagat, qui m'a dit que c'est une hijra, il parle de la hijra. غير شرعية في التاريخ. زاد من هكذا كبر. معناها سبع قرون قبل ما ومن أسس دولة الجزائر؟ من أسس الجزائر؟ فرنسا. فلماذا؟ هذاك اللي كيعايرنا كيقول لنا اليوتير دوزنا ليه لا ريبونس دابا داكوغ. هذا غير بشوية بشوية وكل واحد نعطيو ليه الجواب ديالو. المغرب راه دارنيير فوا دوزت لكم هاد لو سيليباس. لي زارتيست امريكان لي بلو كوني فو كونيسي كيحماقو على لا كويزين ماروكان. دونك ها
Vous le connaissez, Zayn? Si, il y a un restaurant qui est ouvert à Los Angeles. هنا هادو دي كوريسبوندونس اللي كندوز لكم سي دي شانجمون تبديل الاراء اللي كيجيني بار واتساب فهمتي انا عشتهم سا جو لي فيكي جو لي فيكي وعشت لو بروبليم ديال المضاربه على المغرب وداك الشيء المروك عشتو في صغري كبرت فيه هادشي كبر فيه انا عادي نتوما الله بدا عندكم وكاين المغاربه اللي عندهم لوكا ديالي حتى هما عاشوه ولكن اليوم لو كيعبر كانوا ساكتين واليوم لو كيدويو حنا عايشين وليد زادينا كنعرفوا هاد الصراع هاد الصراع ما راتش راكم تغلطوا تحسبوا هنا النافر ديال الصحراء راه هنا من قبل ومن بعد المعلومات ديالك تماك راه هنايا ديامات كاع كانت عندهم الثوره سوا ديزون وديجا كيتبريباريو للمغرب باش يسوطيو له لا مونارشي ديالو فهمتي بعدوش ما نحبش يعني شغل كما يقول لك النظره التشاؤميه فرنسا بدات تخرج الوثائق زعما هذه فرنسا بدات كتخرج الوثائق ديال يفكرون فيها هذه وثائق ستجعل مهمه ما نبقاش نسمو فرنسا شرات من عند العثمانيين راكم عارفين شكون اللي هي تركيا حاليا العقد الرسمي راه هو هذا كتعرفوه اذا حنا مجرد حنا كنتناقشوا وما نطون نعاودوا التيمونياج مده 2000 سنه انت شعبنا كاع هذا هو التاريخ الحقيقي كاين ناس يزيفوا انا نشفى في وقت الله يرحمه مولاد القاسم ويتترى كل شيء يدير ياخذ واحد الافكار يقول سي فغي مولود قاسم حتى هو كان كيعطي لا فاسيفيكاسيون ديال دريبلاج هادي صندوق النقد الدولي فريمون سيتي فغي اللي قال لك جامعه المغرب باسكو صندوق النقد الدولي والبنك المركزي الاوروبي لبسوا التكشيطه المغربيه وهم تما قال لك هما اللي عطاو الراي على تما هما لا كاردير ها المغرب شي حاجه سي اللي عاش برا هو غادي يعرف قيمه المغرب الدبلوماسيين تيتحركوا ما بقاش القنصل تيتحرك هذا سي فولي كوتي بيان مانينو فرانسيس بحال اللي كنحييه عنده ليستوار بريسيز عنده التاريخ بريسيز هذا الممثل ديالهم ممثل مريض مشاو يشوفوه وخونوا ليه بورتاب ديالو ها هو هذا معروف كاينه حاجه اللي زعما ما بغيتش نهضرها ما بغيتش نهضرها وهراني نقول مليح بلي ما بغيتش نهضر هذا الخطر كي جيتو نهضرها نقولها اون بلان اوبيراسيون داخل للبلوك خارج تقبل الله من البلوك